پمینا کی د یار د سرزار شي ایک غلام د زمانی وینو سردار شي مینان دی د پتنگ پشان خاموش وی چه بلبل غلدی اظہار کڑی نو سنگسار شی یا ہمیشہ ریو شجر پکانو لاگی اے پاغی آلت کے کلچ باردار شی بلندی پاج زی سر ملدی شی تکبر سرا پلاندی را گزار شی یا تابدار بے مخلوقا دا بحرو برشنو ایچ دا خدا و رسول دا حکم تابدار شی ایچ پسخت کلاس در کیا غیار وی او سیاران وچ پسخت کی غیار شی یا ظلمی توب کی دا توات بیلا مزاوی اے پپیرے کی سڑی اسم پریزگار شی پزوانے کی وی زوانی خودی وانی دا چپ گیا ربار تیر شو خیار شی یا چکم وقت کی دا دنیا دا کاروزی اے بیا تسبیح پلاس کے والی تو بگار شی اے غفرانو دینا میرا بیاہم خادا پاخر وقت کی دا چاچ بیڑے پار شے